بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و وشدل و وشنام بات۔ مجتی دراہ و سلامت بات، دائما شات و گل و گنگلاں بات۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور در گوانکی موجانی سرا شمئے لوگ و شمئے دوار جاہ و شمئے کڈک و شمئے ہنکیناں آرگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا میر بالاچ ءَ، اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ماہ رمضان المبارک ءِ 7 تاریخ انت، 1445 ہجری انت و ما بوشاں کہ مارچ ماہ ءِ مروچی 18 تاریخ انت، 2024 سال انت، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ جہد کنیں کہ ما گوں شما گپ و تران بکنیں، داں 3 بجے یک جا مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی، مئے گوں شمئے سیادی، مئے گوں شمئے جڑگ ہمے پلیٹ فارم ءَ بہ بی، ہمے چینل ءَ بہ بی، ہمے جاگہ ءَ بہ بی کہ شما انوں اے ساعت و دمان ءَ مارا اشکنگ ءَ۔ پہ اے جاگہ ءَ جڑگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کن ئے، وتی نرم و نازرکیں لنککاں نپل ات و وتی ہما ہیال ءِ بورا بتاچین ات و ہمے نمبراں یاد بگرے، گڑا مارا پدا ہمے نمبرانی سرا ٹیلیفون بکن ئے، مارا گوانک بکن ئے، زنگ بجن ئے۔ مئے ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا۔ و لہتے روچے غیر حاضری ءِ سبب ہمے بوتا کہ بجلیانی چپا موری، بجلیانی روگ آہگ و بجلیانی ناپیدی ءِ سببا ما گڑا شما چہ ڈسکنیکٹ بوتگیں۔ امیدیں کہ شما دلا نہ کتا و مرچی مارا اشکنگا ئے اور وتارا مارا چہ بلکنا وشنود بوگا ئے، ریڈیو چہ وشنود بوگا ئے اور شما مارا اشکنگا ئے شریں دابیا۔ و اے ہم حالا مارا دات کت کنے کہ مئے توار چون انت، چہ وڑ پیداک انت، شمئے حد و حبیلاں۔ مڑداراں، ما بگوشیں کہ مروچیگیں دیوان ءِ توکا شمئے گوما جوڑگ 0852411779 ءِ سرا بیتیں۔ اور دومی نمبر کہ شما مارا گوانک کت کنے، وتی گوہریں گپ و گالاں، وتی گوشتناں، وتی بتل و وتی ہما قیمتی گپاں مارا راہی کت کنے، چہر و شبین داریں گپاں، 03172446760 ءِ سرا بزاں موباہلی کلوہی رنگ و دروشما۔ پہ اے ہاتریگی شمارا جنجال نہ بیتیں، شما وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ روت، وتی نام، جاگہ ءِ نام، وتی گوہریں گپ و گال یا گوشتن یا کہ بتل یا گالبنداں کہ راہی کنے یا تعمیراتی سوچا گوں بندوکیں چہر و شبین داریں گپاں 03172446760 ءِ سرا راہی کت کنے۔ مڑدراں کائیں دیوان ءِ بنداتا، بنداتی رنگ و دروشما۔ جی، باریں یک میسجے اتکا، چے گوشگا انت کہ آواز سلہ انت یا کہ اناں، بلے اے ڈولیں ذکر نیست انت۔ سنگینیں گوہار، منی بانکیں سنگینیں گوہار کہ بنداتی رنگ و دروشما کلوہ راہی کنت، سمیرا ناز کلانچا چے۔ سمیرا، تئی لک ہزار وار منت وار کہ تو مارا کلوہ راہی کتا، بلے اے نبشتہ نہ کتا کہ توار شمئے حد و حبیلاں چون انت، چے وڑ انت، پیداگ انت، پیداگ نہ انت۔ او اے بابتا ہم شما مارا سرپدی دات کت کنے، شریں وڑیا پیداکیں یا کہ ہرابیں وڑیا، بلے پدا ہم شما مارا حال دات کت کنے۔ نوں ما کائیں بنداتی رنگ و دروشما دیوان ءِ بنداتا چندے دانکانی نیمگا۔ مڑدراں، یک روچے یک جنینے گوں وتی مردا ورگ ورگا ات و ہمے درگتا گریبے ءَ لوگ ءِ دروازگ ٹکت۔ جنین پاد اتک و دیستے کہ گریبے ورگے چست کتنت و داں آئی ءَ بدنت و آئی ءِ نیمگا من دروازگا شت۔ مردا گوشت، کئے انت؟ جنین ءَ پسو دات، گریبے ورگے دیاں۔ مردا مکن کت۔ داں یکے یک و دگرا پہ دپچاک و دپچاک ءَ رستنت، جنگ و جدل و دعوا ءَ رستنت و آسر یک ٹیلیفونے پیداکیں، چارنے، خالد انٹرو۔ جی، مڑدار گوشداروک، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑدار گوشداروکاں، مروچی 18 مارچ 2024 سال انت۔ مروچی رمضان المبارک ءِ ہفت، 1445 ہجری انت۔ روچ مروچی دوشنبے ہیگ انت۔ مڑدار مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے انجینئرنگ، بزاں مئے پینل ٹیم کہ دیم پہ دیم نندوک انت، خالد سہیل، گوں مئے نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور در شمئے لوگ ءُ شمئے دوارجاہ ءُ شمئے ہنکین ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ یک رندے پدا میر بالاچ ءَ، اودا نگران انجینئر ابرار حسین درازئی انت۔ کسانکیں ٹیکنیکل ردی ات، امید انت کہ نوں مئے ردی دور اتکا ءُ ہما فالٹ دور اتکا کہ آواز کنیکٹ ءُ ڈسکنیکٹ بوتا۔ آواز ساپیں شوکیں مئے سنگینیں گوہارے گوشگا انت یا واجہیں براتے، بلے نام نبشتہ نیت۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتی رنگ ءُ دروشما، ہما قصہ ءَ کہ ما ہمودا چہ ہلاس کتگا، بلے ہمودا چہ پہ دوبارہ بنگیجی کنیں۔ بڑدر، یک روچے یک جنینے گوں وتی ہما جودا، گوں وتی مردا، گوں وتی لوگ واجہ ءَ ورگ ورگا ات۔ گڑا ہمے درگت ءَ گریبی ءَ لوگ ءِ دروازگ ٹکت، لوگ ءِ در ٹکت۔ گڑا جنین پاد اتک ءُ دیستے کہ گریبے ورگے چست کتنت ءُ داں آئی ءَ بدنتش ءُ دروازگ ءِ نیما دور کتے۔ گڑا مردا گوشت کہ کئے انت زاناں؟ جنین ءَ پسو دات کہ گریبے، ورگے دیاں۔ مردا مکن کت۔ داں یکے دگرا دپ، بلکنا پہ ہما دپ چاک ءَ رستنت ءُ مڑگ ءَ رستنت، گڑا آسرا گر ءُ گیش بوتنت ءُ گڑا مردا جنین ءِ ہما سہن داتنت، مردا زالارا یلہ کت۔ بازیں وہدے گوست ءُ جنینا دگہ سانگ ءُ سوری کت ءُ دگہ مردے گپت ءُ یک روچے گوں دومی مردا ورگ ورگا ات کہ گریبیا لوگ ءِ دروازگ ٹکت۔ گڑا مردا دروازگ پچ کت ءُ دیستی کہ گریبے اوشتاتگ ءُ ورگ لوٹیت۔ لوگ ءِ تہا اتک ءُ گوں جنین ءَ گوشتے، پہ گریبا ورگ ببر۔ جنین زوت زوتا پاد اتک ءُ ورگی برتنت، بلے جنین گوں پر ہرسیئیں چماں لوگا اتک۔ مردا گوشتے، جنین چے بوتگ؟ جنینا گوشت کہ اے گریب کہ مئے لوگ ءِ دپا اتکگ ات، منی پیسریگیں لوگ واجہ بوتگ ات، منی پیسریگیں مرد انت۔ گڑا مردا وتی ہما جنین امبازاں زرت ءُ دیمے گوں جنینا کت ءُ گوشتے، من ہم ہما گریبیں مرداں کہ آ روچی تئی مرد ءِ لوگ ءِ دپا اتکاں۔ اے قصہ ءَ چہ پنت ہمے مارا رسی، وہد ہچبر یکیں وڑا نہ بیتیں۔ او کور ءُ ہما دوریں ہما وپا یا کہ ما بچاراں کہ بلکن آرا اے چیزا ہم ما گوشت کنیں کہ دور چاری بہتریں چیزے۔ گڑا مارا یاد بہ بیت کہ ہچبر وت منی، بزاں وتی، پہ وتی ہما زرد ءِ تہا ہما جاہ مدییں، وت منی ءَ وتی زرد ءِ تہا، وتی دل ءِ تہا، وتی باطن ءِ تہا جاگہ مدییں۔ اے رجانک ات، کتگ ات صدیق کہدائی ءَ۔ مڑداراں، اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ توکا گوشی کہ اے ایمان داروکاں، شمئے سرا روچگ ءِ دارگ المی ءُ پرز کنگ بوتہ۔ ہمے پیما چہ شمارا چہ پیسر، پیسریگیناں ہم پرز کنگ بوتگ ءُ آہانی سرا ہم پرز کنگ بوتگ ات، تاکہ شما پہریزگاری ءَ وتیگ بکن ات۔ اے سورہ بقرہ ءِ 183می آیات ءِ رجانک انت، بزاں آئی ءِ بلوچی ترجمہ انت۔ اگاں گوشنت کہ اگاں روزیگ چہ عقل ءُ دانائی ءَ برستیں، گڑا دنیا ءِ سرجمیں جانور ءُ بے عقلیں مردم شدا کشتگ اتنت۔ حضرت علی مرتضی گوشیت، مردم اگاں ہما یکے ءَ را نپ ءُ پائدگ یا سیت دات نہ کنے، مردمے ءَ را سیت ءُ نپ دات نہ کنے، گڑا آئی ءَ را تاوان ہم مدے۔ اگاں وشحالے کت نہ کنے، گڑا پریشانے ہم مکن۔ ءُ ہمے پیما اگاں توسیپ دات نہ کنے، کسے ءِ ستاہ کت نہ کنے، گڑا مردمانی باپشتا گیبت ہم مکن۔ تو اگاں لوٹے کہ وتی گروناکی ءَ بپروش ئے، گڑا وتی چاگرد ءِ نیزگار و بزگران ءَ سلام بدے و گلائیش اش بکن۔ ہرچ لوگے ءِ تہا جنیں آدم ءِ سرا سکی و زوراکی ببیت، آ لوگ زوت تباہ و برباد بیت۔ مڑاہداراں، بچار کہ مان تو چون کنگا ئے۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت کہ تئی لوگ ءِ درا، تئی لوگ ءِ دپا کسے کیت ءُ چیزے طلب کنت، آئی ءَ را نا ہچ مکن، خاصیں رنگا ورگ ءَ مکن مکن ئے۔ اگاں آ گد ءُ پچ ءُ پوشاک ءِ کوہنگے لوٹی، ما بچاراں کہ مئے الماری چنت جوڑا گدا پراں۔ یقین بزاں کہ ما نزاناں، منی جند نزاں کہ منی چنچو جوڑی گداں۔ و ہمے دابا زالبولانی ہم ہمینچو جوڑا گد بنت انت، زہگانی ہم ہمینچو جوڑا گد بنت انت۔ خالد، تو زانے تئی چنچو جوڑی گداں؟ حساب کتگ انت؟ چار جوڑیاں۔ آ درہا داتگ انت۔ اچھا، یعنی تو چار جوڑا چہ گیشتر نہ کنے، تاکہ کہ ندیری، آہاں چار جوڑا اسٹیبل کتا۔ خیر، اے ہم یک شریں جوانیں چیزے کہ باز مردم ہما حساب ہیں، بلے باز مردم کرا سک باز بے کساس گد ہستیں۔ او بلے آ گد اشکا الماری ءَ سجتگاں، الماری ءَ ہیراں، بلے وتی غریبیں ہما درتہ پچیں پوشاکیں براتے ءِ دیگا یا گوہارے ءِ دیگا یا چکے ءِ دیگا گوارا نہ کنت۔ حالانکہ اے ماہ یک انچیں ماہے کہ اے ماہ ءِ توکا ہر چیز ڈبل ایں، ہر چیز دوگن نہ ایں، 70 درسد ءِ برابر ایں۔ رب ذوالجلال گوشی، اگہ یکے دئے ترا 70 ءِ عوض ءَ رسیت۔ اگہ مان تو انوں یک جوڑے گد بدیئیں، گڑا بسمجھ کہ مان تو غیر رمضان ءَ 70 جوڑا گد داتا۔ اے یک بہترین موقع اے، اے یک شریں موقع اے کہ اے ماہ ءِ توکا اگہ مان تو زکات، مان تو فطر و دئیں، مئے پتش دیاں یا ماتش دیاں یا مسترینش دیاں، بلے منی وتی دستا ہم بی بیتیں گو چیزے۔ زکاتے اگہ نہ بی، بلے ہمے چیز کم از کم بہ بنتیں۔ خیرات و حسنات نہ بیتیں، ہما چیز کہ منا و ترا نوں دوست نہ بی، مان تو آئی ءَ را گورہ نہ کنیں۔ مان تو آئی ءَ را کم از کم یک غریبی ءِ پوشاک بکنیں۔ منی نزاں اے یک بہترینیں موقع اے۔ امید انت کہ مرچی مان تو درہائیں مردم کہ اے دیوان ءِ توسط ءَ چہ اشکنگا ایں، وتی الماریاں، وتی پیتیاں، وتی لوگا، وتی ہما چے گوشنتے کہ بکچہانی توکا، بکچہ ءِ توکے ہما گدانا پچ کنت و ہما کہ گورا کنگی انت، آہاں یک کرا کنت، ہما کہ گورا نہ کنگی، آہاں یک کرا کنت، روتیں وتی کش و کرے ہمساہگی پٹیت و آئی ءِ گورش داں۔ اے یک بلاہیں اجرے کہ عید ءِ نوبتیں بوت کت کن کہ آ پہ وتا عیدا ایرش بکن۔ اگاں مان تو اگاں کسانکیں جہدے ہمے انگت ءَ بکنیں کہ ہمے گد کہ مان تو پہ غریب ءَ چنتگاں، غریب ءَ سلیکٹ کتگاں، غریب ءِ واسطہ گچین کتگاں، گڑا ہمیشاناں اگاں چل انت تہ بشودنے، اگاں ششت انت تہ استریش بکنے، اگر استری سہولت نیستیں گڑا بپتاہنے اور یک وشبوئی بجننے اور یک چادری ءَ، اگاں چادری نہ بی گڑا پلاسٹک ءِ توکا، شاپری ءِ توکا ببندن، وتی غریبی ہمساہگ ہما کہ نیست و نیزگاریں ہمائی ءَ را بدینش۔ منی نزاں اے ہم یک بلاہیں یک حجے ءَ چہ کمتر نہ بیتیں۔ پہ آئی دل ءِ توکا اے نیک دعائی در کیتیں کہ آئی چکانا گدے گورا بی، آئی جندارا گدے گورا بی۔ گوشدار یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں، جڑنے 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹیتیں، چاران ءَ بنداتی کال کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ جوڑ ہے، ڈاکٹر برابر ہے؟ جی، الحمدللہ۔ مسافر ہمراز، چون ہے تو؟ وش کتا اللہ ءَ، وش انت، دعا شمئے براتانی۔ جی، چون ہے بارے شمئے علاقہ ءَ لوش کٹگ اتکا ہے نا؟ لوش؟ آہاں، لوش کٹگ۔ لوش کٹگ نہیں کہ مئے علاقہ ءَ ہور انوں کم بوتا۔ ہاں، ہر چیز ہورے سرا ہے، نا، چی نہ لگتا، شمسی نیست ہیں۔ ہاں، مشین چی بوتگا، انوں شاں گلہ کتا، لوش بکنا، چی نوکی شاں ارادیں کہ بکنن تنی نہ کرتگے۔ اچھا، انگت تک نہ کرتگے۔ بہرحال، چون ہے ریڈیو توار شمئے حد و ابیلاں بزاں ڈنڈارا؟ ہاں، ریڈیو توار صاف ہیں، شر ہیں، نو وش ہیں۔ جی، جی، باریں، بگوش۔ ہاں، بلے ہفتے ہفتگی، ہفتگی نہیں، دو روچا، سے روچا نہیں۔ جی، بجلیانی سبب ایں، ما چون بکنیں، مئے سجیں بندوبست گوں بجلیاں انچو کہ گندے تو گوشے کہ بغیر ہورا مئے کرا کشت و کشاری ہم کم بیتیں۔ نوں ہمے حسابا مئے کرا بجلی کہ نہ بیتیں، گڑا مئے شنکاری شمارا سر نہ بیتیں۔ بہرحال، مئے جہد برجاہاں کہ آواز بیتیں، شمارا سر بہ بیتیں۔ ہما بالترتیب، بلے بجلیانی ہما ناپیدی سببا، بجلیانی نہ بوگ سببا، مئے کرا مئے بلکنا شنکاری شمارا سر نہ بیتیں۔ و پدا ہم مئے ٹیم ءِ جہد برجاہ انت کہ ہر وہدا حاضریں وتی ڈیوٹی ءِ سرا، انشاءاللہ کہ آوازا بیاریت تو شمارا سر بکاں۔ بہرحال، تو گپا ات ئے، تئی ٹیلیفون کٹ بوت، تو 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، دیوان ءِ تہا بہر ہم زرت کت کنے، مارا وشنود ہم کت کنے۔ دیوان توکا آہگے بہر زورگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ مئے گوما دگہ یک ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش بلوچ گومازی تمپا چہ۔ جی، محمد بخش چون ئے؟ مئے توار گومازی تمپا۔ واجہ تئی توار انی سک صاف ایں، ہمے ریڈیو اسٹیشن سک صاف ایں، لیکن ہفتگے یک رندے کہ پہ برے دوشنبے روچے، برے سے شنبے روچے، دیگہ روچے رسا بند ایں۔ نا، کیت انشاءاللہ کیت، بلے بجلی نہ بوتن، ما دعا کنیں، ما شما دعا کنیں کہ اولی عشرہ رحمت ایں، دومی عشرہ مغفرت ایں، سیمی عشرہ جہنم ءِ آسا چی نجاتی ایں۔ نوں ما شما اے ماہ مبارکیں برکتا دعا کنیں کہ یا اللہ اے بجلی شر بباتاں، ہمے شنکاری بحال ببا۔ ما واجہ ہر وقت ءَ دعا لوٹاں یا رب پاک ءَ، میوا یعنی کہ مئے ریڈیو اسٹیشن شر بہ بی کہ بلوچستان ءِ پورے اسٹیشن یکے۔ یکے۔ کہ بند بی ما چے گوش داریں۔ جی، انو ہچ نیستیں، یکے اسٹیشن تربت پیداگیں۔ بس یکے تربت ایں، دگہ نیست ایں، نہ نے تربت برے سے شنبے آئے، برے دوشنبے رندا پدا نیست ایں، بجلی سبب۔ گڑا ما زانے چون کنیں، نوں ما ایشرا پیس ءِ سرا کنیں۔ نوں تاکہ شمارا پیس نہ دیے، ما تاکہ شمارا پیس نہ دیے، ما اے چالو نہ کنیں۔ ہاں۔ نوں بچا مئے ڈیمانڈ ایں نا، نوں گوشی الاسٹیسٹی نا، یک ٹرمالوجی کنا انگریزی، یعنی پیمائش ہما کچ و کساس نا، یعنی سپلائی، گوشگ ءِ مقصد ایش کہ سپلائی یا مال ءِ پجارینگ کہ مارکیٹ ءَ کم بہ بیتے، زوروک سک باز بیت۔ گڑا زوروک کہ باز بی، گڑا ہما دکاندار آئی قیمتا نیادارا گیشتر کنتے۔ نوں تہنو ایوکا مئے ریڈیو ایں پورے بلوچستان ءَ تئی گوشگ ءِ مقصد ءَ۔ آہو، گڑا نوں بزن تربت کہ استیں آ بی دو روچ یا سے روچ کیت ایں۔ نوں شمئے لوٹ ءِ پدا گڑا ما شمارا زر گریں، شما مارا زر دیئے، نوں ما وتی ریڈیو چالو کنیں۔ بصورت دیگر گڑا ما چالو نہ کنیں۔ اچھا، اچھا، بل سرا بھی میں زر تیار ہاں، جی، جی۔ اللہ شمارا سلامت بکن، شما مہر و مہروانی سلامت باتا۔ انشاءاللہ کہ ما گوں شما جوڑ۔ باز باز سلام برسی۔ میر بالاچ سلام۔ ناتے سب، سب ثانی جنتے یا بدے منا عشق محمد بدے، منی دلا نورانی نور بدے۔ صابر علی و جٹے، دل یکے جٹے، سوتا وجہ مر، ناتا مرو، اشکنا۔ جی، جی، تو گڑا میر بالاچ ءَ را سلام نہ دا، ابرار صاحب ءَ را سلام نہ دا۔ ما برے برے بیال با رمضان ہے نا، رمضان ما برے برے مردم بیال ما بالاچ ءَ من طرفا باز باز سلام برسی، باز باز سلام کہ ما ہنی شکر گزاراں یعنی ہر وقت یعنی۔ جی، جی، سلامت بات ہے، است بات ہے۔ چون گوزگا ہیں رمضان روچگی؟ رمضان وجہ شہری سرا گوزگا ہے، میں علاقے توکا، لیکن مرچی روچا یعنی کمے گرم ہے یعنی۔ شہری پہلے مرچی کمے گرم ہے۔ زیک تام کم کی گرم ہے۔ بلے پدا ہم وش ہیں کہ چہ موسم اے رندی اولی وش ہے، موسم وش ہے کہ روچ و کسانا 7 بجہ میں کرا مغرب بھی۔ جی، بالکل، 7 بجہ مغرب ہے اور روچ ہم کسانا وہد ہم انچو روت ہیں کہ مردم ہچ سما نہ بیتے۔ روچ را آمین بیتا ما 8 بجہ مغرب بیتا۔ جی۔ 8 بجہ مغرب بیتا۔ ہاں، 14 کلاک ہے۔ جی۔ جی، 14 کلاک روچگی بوتگاں، نوں کہ استیں سک کم انت۔ بہرحال، لک ہزار وار منت وار آہگے گوں ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے او مارا شرف مہربانی بخشائے۔ باز باز اللہ پاک سلامت بکن۔ جی، است بات ہے، سلامت بات ہے۔ مئے گلیں گوشداروکیں محمد بخش قومی چہ گومازی ءَ مئے گوں ہمراہداری کن، گلہ و گلکشانی وتی جاگہ ءَ برجاہ انت، بجاہ انت۔ کہ آ گوشن کہ یک روچے ہپتگے نیستیں، بلے سبب مئے نہ ایں، میار مارا بر نہ ایں، میار کسیں بجلی ئیگیں، بجلی نہ بیتیں، ناپیدی بیتیں، گڑا مئے توار دور در شمئے گوشا نہ کپیتیں، بلے پدا ہم مئے ٹیم جہد کنتیں کہ بر وقت وتی آوازا، مئے آوازا، شمئے جندے آوازا، شمئے در و دریگاں بیاری، شمئے لوگ لوگماناں بیاریت۔ و بازیں گوشداروک سہی انت و بازیں سرپد نیاں۔ یک بدیں حالے مروچی کہ منی دیما گوستگ ات، برکت بلوالا بیران بیت و آئی ءَ وتی عہد سفر جت و آ مروچیگیں روچا یا زیکیں روچا غالباً، بلے مرچی منی دیما اتکگ ات، من تفصیلاً نشتگوں آئی چیا، بلے جہد کنیں کہ برویں تفصیلاً آئی ءِ بارہ ءَ پٹ و پول بکنیں کہ کدی بیران بوتا و چنچو سال عمرے بوتا و اے بابت ءَ ہم شمارا معلومات بدیں۔ بہرحال، بلوچی زبان ءِ یک ازمکارے، یک گشندہے کہ آئی ءِ تعلق ماں بشولی ءَ بوتا۔ آئی جندے گوشگ انت کہ من بشولی ءَ نندوکاں، منا سانگاں بلن ءِ گورا برتگ و دائما آئی ءِ گوشگ انت کہ ما اسپیتیں گد گورا کنیں، اسپیتیں شماگے جتگی و آئی ءِ یک گپے باز مشہور بوتا کہ آئی ءَ را گاڑی ءِ سواری سک ترستا۔ آئی گوشتا من وتی جند ءِ پرپٹ ءَ سوار بیں، بلے گاڑی ءَ سوار نہ بیں۔ چہ جاہے کہ منا اللہ بارت یا منا کشیت، بلے بہرحال آئی یک چکے، جنک زہگے کہ مئے گوما جڑتہ بوتا، مدام ثابتہ برکت کہ آ برکت ءِ چک انت و آئی ءَ مئے دیوان ءَ بہر زرتا، باز شریں چہر و شبینداریں گوہارے، بلے ما بلکنا دعا کنیں رب ذوالجلال ءِ گوما کہ اللہ تبارک و تعالی بیران بوتگینا جوار رحمت ءَ جاگہ بدنت، آئی ءِ پشپدانا صبر ءِ آٹیگ بدنت۔ یک وزبتے نیمگا رویں، یک پاک ساڑائی نیمگا رویں، بدے منا عشقے نیستیں۔ محمد بخش قومی ءَ لوٹ کتگا۔ من نزاناں ہرچی ہستیں گڑا تئی دست اشارہ سرا دلگوشا گوں اے چیزا بکنیت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ شما ہم گوں ما جڑت کت کنے، دیوان ءِ تہا بہر ہم زرت کت کنے۔ مڑدراں ما بسا گوہریں دانک ءَ لہتیں گپاں کہ چہ ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت انت کہ قریش جاہلی زمانگا عاشورہ ءِ روچگش داشتگ اتنت۔ گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ہمے روچگانی دارگ ءِ پرمان دات، داں ہنچکا رمضان ءِ روچگ پرز بوتنت۔ و رندا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کہ یوم عاشورہ ءِ روچگاں ہرچی ءَ کہ ہر کسی کہ دلا لوٹ ایت، گڑا آہانا گوشتی کہ بدارتش۔ و ہر کسی کہ دلا نہ لوٹ ایت، گڑا مدارتش۔ گوشنت کہ لہتیں مردماں گوں ہون ءِ سیادی نیست انت، بلے چہ آیاں وتیگ وتی بوگ ءِ وشیں بوہے کپیت۔ یک وشیں بوہے کیت انت۔ اصلا رشتہ و سیادی تہنا ہون ءِ سیادی نہ انت، بلکنا لہتیں سیادی گوں مارشتی سیادیاں داروک انت۔ انسان ءِ لب و لالچی یا لب و لالچی ہچبر آئی ءِ رزان، آئی ءِ درپ ہچبر پر نہ بیت۔ آ مدام لالچ ءِ توکا انت، پرچا کہ آئی ءِ تہا ناشکری ءِ ہما ٹنگ سک باز انت کہ آئی ءَ پر کنگ ءَ نئیل انت۔ من چہ بے شرپاں شرپ ءِ دیگ یاد گپت، چہ باز ہبر کنوکاں ہاموش بوگ یاد گپت و چہ بدیں بہیلاں دستپچی یاد گپت۔ انسان ءَ مستریں راج و ہما چلام ہما وہدی رسیت کہ وتی سرجمیں شریں امیتاں گوں ردیں مردم ءَ گرنچ بہ بندیت۔ مڑدراں، شما ہم گوں من جڑت کت کنے کہ ما مرچی گپ و تران کنگا ایں کہ منی و تئی کرا ہمینچو جوڑا بوٹ ہستیں، ہمینچو جوڑا چپل ہستیں، ہمینچو جوڑا گد ہستیں، ہمینچو جوڑا، ہمینچو دگہ گندل و بستر و نپاد ہستاں یا ہرچی ہستاں کہ آ ہمک روچینی زندمان ءَ کار گرگی انت، پہ ہر کسی واسطہ المی و اژدری انت۔ بلے ہما کہ نیست و نیزگاریں مردماں، مان تو کہ آہانا کارمرز نہ کنگا ایں، مان تو کہ آہانا استعمال کنگا نہ ایں، گڑا وتی برات ءِ واسطہ گوں پچیں پیشانی ءَ، گوں دل پہکی ءَ، گوں دل پراہی ءَ بروئن، آہانا بدیئنش، دانکہ آہانی ہم گزران شریں جوانیں دابیا بہ بیت۔ امیدیں کہ شما گوں ما، نزاناں، ریڈیو نہ جڑتگے یا کہ جڑتگ اتے، بلے اے ساعت و دمانا ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا کہ بنداتی کلوہ منی دیما ایر انت، عرفان ناز ءِ۔ عرفان ناز گوشگ ءَ کہ السلام علیکم سر قدیر واحد، وش و سلامت بات ئے سر، تو چون ئے؟ جوڑ وش ئے؟ رمضان المبارک ترا و سرجمیں گوشداروکاناں مراد بات ئے۔ و مراگش ڈولداریں گوں تئی وشیں آواز و اندازا۔ زانتکار و کواس گوشنت کہ مزنیں منزلانی شوہاز کنوکیں مسافر کسانیں دلانی واجہ بوت نہ کننت و یک وشیں منزلے ءِ شوہازگ ءِ ہاترا شریں جگر لوٹیت۔ سر، نوں اگاں ریڈیو تربت سرجم ءَ پچ نہ بوت، گڑا ما احتجاج کناں۔ جی، بہرحال انشاءاللہ کہ سرجم ءَ پچ، بلے تئی احتجاج، تئی زہرشانی وتی جاگہ ءَ بجا ہاں، تئی پرچہ کہ تئی فنڈامنٹل رائٹس ایں، انٹرنیشنل سطح ءَ کہ گوشن کہ اے تئی بالکل بنکی حق ایں، تو احتجاج کت کنے، دھرنا ہم دات کت کنے۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ سنگینیں گوہارے مہر جان مہر۔ بانکیں سنگینیں گوہار مہر جان مہر گوں ہمراہ ملک جان ءَ چہ سری کلگ ءَ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشگ ءَ انت کہ وش آوازیں برات جوڑ و وش ئے، مدام سلامت بات ئے۔ ماشاءاللہ، توار صاف ایں۔ و ما گوں اما جان ءَ نشتگاں، تئی شہدیں توار ءَ گوشدارگ ءَ آں۔ و سلام پہ کلیں گوشداروکاں۔ سلامت بات ئے جی، شما ہم سلامت بات ئے۔ آہگے گوں ما جوڑگے دیوان ءِ تہا بہر زورگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ ہمے دابا ندا ناز کلانچی گوشگ ءَ کہ تو منی پلیں برات، چون ئے منی پلیں برات، چون ئے تو منی پلیں برات۔ بالکل ما وش و جوڑ و وش آں، برابر آں۔ دیمتر گوشیں کہ قدیر واحد تئی دیوان باز وش ایں۔ او ماشاءاللہ، سلام ٹو آل، است بات ئے لالا قدیر واحد جی۔ مئے دعا اللہ پاک ثابت ءَ برکت ءَ ابا جان ءَ جنت نصیب بکنت۔ آمین ثم آمین۔ ما ہم گوشیں، جی، ہمے دابا سمیرا ناز کلوہ اتکا منی دیما ایر انت۔ سمیرا ناز کلانچی گوشیں کہ سلام لالا، چون ئے تو؟ رمضان شریپ ءِ ہپتمی روچ ترا گوں گوشداروکاں مراد بات۔ مدام شاد بات ئے، ہست بات ئے، پروگرام زیبدار ایں۔ ماشاءاللہ گوں تئی گران قیمتی ایں سر و سوجاں۔ و سلام پہ لالا میر بالاچ ءَ، لالا ابرار ءَ، لالا ابرار بلوچ ءَ و بانک میمل جان ءَ، میمل جان تربتی ءَ و نازل جان، اگاں ترا وہد ہست رست، تنویر نظر ءِ یک نعتے پلے کاں، ماہ رمضانیں و ماہ رمضانیں، دائم است بات ئے۔ مہرانی ساہگا بات ئے۔ جی، شما ہم مہرانی ساہگا بات ئے۔ ہمے دابا دگہ یک کلوہے اپتاری اورماڑہ ءَ چی اتکا، دلوش وفا ءَ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشن کہ قدیر واحد، مراگش برمشے ہوریا سر ترا کل مسلماناناں گلیں گوشداروکاناں رمضان المبارک ءِ ہشتمی نہ، ہپتمی ایں، چوش کن شمئے زمانگ ءِ مردم یا روچے گوازینت وا، تو گڑا سک روچگے۔ لک لک مبارک بات۔ سلامت بات ئے، مرچی ہپتمی روچ انت، شپ ءِ ہشت ایں۔ دگہ مئے سلامتی ہر تو برادر من، سلامتی بر تو برادر من، ہر تو برادر من۔ منا سمجھت۔ آہگے گوں ما ہمراہداری کنگ ءَ لک ہزار وار منت وار۔ دائما شات بات ئے، گل بات ئے۔ یک کلوہے انو اتکا منا سر بوتا، 3 بج و 55 منٹ ءَ سنگینی گواہار شما مسکین ئے۔ گوشی کہ دائم شات بات ئے۔ آمین ثم آمین۔ سک باز افسوس بوت کہ سے دل پہ دردیں حال اش کت کہ وش تواریں گشندہ برکت بل والا چما جتا بوت، وتی ابدمانیں جاہ ءَ شت کہ ہودا انچو وش انت کہ بنی آدم واتر نہ بیت۔ دعا انت کہ اللہ باغیں بہشت ءَ جاگہے بدنت و پژمندگاناں صبر و آٹیگ بدنت۔ آمین ثم آمین۔ جی آمین ثم آمین۔ جی ہو، واجہ راست گوشے، بندہ یک قرارا اوشتیت، اگاں یک قرارا اوشتیت، آ واجہ ہدا ءِ جند انت۔ واجہ ہدا سیرارا وار کنت، وارارا سیر، سیر و سوارا پیادگ کنت و پیادگار سوار۔ و باید انت کہ ہر کسی تئی درا کیت، آئی ءَ ناامیت مکن۔ اگن ہست بدے، نیست ہدا گندیت۔ اے ماہ کٹگ و کمائی، اے ماہ کٹگ و کمائی ماہ انت۔ مال و زر ءِ ناں، بلکنا نیکی و ثواب ءِ۔ بلے ادا مردم زر و مال ءِ رندا کپتگ انت۔ جی ہو، بلے تئی یک گپے من سمجھت، تو سک باز افسوس بوت کہ سے دل پہ دردیں حال اش کت۔ ما و یکے دات تو سے گوشگائے، نو سہمی آ دوئیں کجام انت، من نزانیں۔ جی، مارا اتکا آخری گڈی نمبر 590 ءِ کلو بسول سنٹ اورماڑہ ءَ چہ جاوید جان الہی ءَ گوشیں کہ السلام علیکم لالا قدیر جان۔ چون ئے تو؟ بالکل من وش جوڑ وشاں برابراں۔ او دیوان پہ تب دلگوشاں۔ او سلام سرکاں صالح وفا ءَ، حامد زہیر ءَ، او گوہار ندا ناز ءَ، ریڈیو تربت ءِ برجا بات۔ ریڈیو پاکستان تربت برجا بات۔ جی، لک ہزار وار منت وار گوں تئی کلوہ ءَ، گوں تئی ہمے پیغام ءَ۔ نوں وہد بوتا ہلاس، ایوکا 3 منٹ پش کپتگ انت، گڑا شاہ جان داؤدی ءِ توار ءَ یک نعتے ما شمئے گوشانی دلگوش کنائینیں کہ یا رسول اللہ، اے جوانیں پربند باز وش گوشتگے، من نزاناں، بلے بول سک باز وشاں۔ چم کنجل، منی ہیالا ہمے وڑ گوشی نا خالد، گوشی چم کنجل، یا اللہ، بلے نعتے، باز وشیں نعتے، باز شریں نعتے، مدام شما پر کتا، اگاں مرچی شما پر کنے بے ثواب نہ بے، بلے جہد کنیں کہ ہما نعت شاہ جان داؤدی ءِ بیتیں شمارا سر بہ بیتیں۔ ما لوٹیں چہ شما چہ اجازت، گوں ہمے کلوہ ءَ، گوں ہمے پیغام ءَ کہ اگاں شمئے کرا زیادہ ہی چیزے ہستیں، وتی کشے ہمساہگ ءَ، وتی کشے برات ءَ را بدیت۔ رسول۔